هلو هلو ڳوٺ محمد حسن خواجه هلو جتي هر سال جيان هن سال به تاريخ نائين نومبر تي مدرسه عربيه رفيق العلوم حماديه پاران اٺين سالياني دستار فضيلت و سيرت النبي ڪانفرنس منعقد ٿي رهي آهي جنهن ۾ اهل سنت جا ناليوارا علماء ڪرام سيد احمد شاهه جيلاني، مولانا حفيظ الرحمان رحماني، حضرت مولانا سراج احمد عباسي، قاري عطاء الرحمان اوڳاهي، مولانا عبدالقدير منصور، مفتي اسد الله ناريجو جن روحاني خطاب ڪرڻ فرمائيندا ۽ سنڌ جا ناليوارا نعت خوان محترم عبدالواحد جتوئي، شير علي اڄڻ، حافظ سلطان احمد خواجه نعت شريف پيش ڪري سيرت النبي ڪانفرنس کي چار چنڊ لڳائيندا ۽ فارغ تحصيل شاگردن جي دستار بندي پڻ ڪئي ويندي. ان لاء اوهان سڀني مسلمان ڀائرن کي دعوت جو عرض رکجي ٿو. پاران حافظ قمرالدين خواجه ۽ جملي جماعت ڳوٺ محمد حسن خواجه تعلقه گمبٽ ضلع خيرپور ميرس. رابطي جي لاء 0300259751 5.